4-ئاينىڭ 6-كۈنى ۋاشىنگتوندا چوڭ بىر نامايىش ئۇيۇشتۇرىمىز. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ئۇيغۇر ئامېرىكا جەمئىيىتى، كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى ھەممەيلەن بىرلىكتە مۇشۇ ئامېرىكىدىكى ئىسلام تەشكىلاتلىرى، خىرىستىيان تەشكىلاتلىرى، يەھۇدىي تەشكىلاتلىرى بولۇپ، بۇنى 5000 كىشىلىك بىر نامايىش دەپ نېمە قىلدۇق، پىلانلىدۇق. بەلكى 3000 بولۇشى مۇمكىن، بەلكى 2000 بولۇشى مۇمكىن. ئەمما مۇشۇنداق چوڭ، كەڭ كۆلەملىك بىر نامايىش ئۆتكۈزىمىز. بۇنىڭغا، مەسىلەن، ماۋۇ شىكاگودا بىر ئىسلام تەشكىلاتى بار، مۇسۇلمان تەشكىلات، 150 مىڭ ھېلىقى بروشيۇر باستۇردى تارقىتىشقا، پۈتۈن مەسچىتلەرگە. 2700 مەسچىت باركەن، 2700 مەسچىتكە تارقاتماقچى. ئۇنىڭدىن كېيىن بۇ ھېلىقى سىناگوگلارغا، چېركاۋلارغا مۇنداق تارقىتىپ، بىر نەچچە مىڭ ئادەمنى ۋاشىنگتوندا مۇشۇ فرىدوم پلازا نېمىسىگە يىغماقچى. بۇنىڭغا بىز نېمىلەرنى، رۇخسەت ئېلىش ئۈچۈن پارك پولىسقا ئىلتىماس قىلدۇق. ئىلتىماسىمىزمۇ ھازىر قوبۇل بولغان نېمىدە، بىر يىغىنغا چاقىرىپتۇ، لوجىستىك نېمىلىرىنى كۆرۈشتۈرىمىز دەپ، چۈنكى سېكيۇرىتى نېمىسى ناھايىتى مۇھىم بىر يەركەن. شۇنىڭغا ئەمدى مۇشۇ ھېلىقى بروشيۇرلارنى تارقىتىش، ئاشۇ ھېلىقى ماۋۇ بىز بىلەن ھەمكارلىشىۋاتقان تەشكىلاتلار بىلەن ئالاقىلىشىپ، شۇلارنىڭكىمۇ مەيەردە ئەمدى بىزگە لوجىستىكا ياردەم قىلىدىغان تەشكىلات بار، ئادەم ئەكېلىدىغان تەشكىلاتلار بار. شۇلارغا ياردەملىشىش ئۈچۈن بىزدىن بىر نەچچىلىگەن ھېلىقى ۋولونتېر تەلەپ قىلىۋاتىدۇ. شۇنىڭغا، مۇشۇنىڭغا ۋولونتېر بولماق ئىستىگەن ياشلىرىمىز بولۇپمۇ بولسا، ماڭا خەۋەر قىلسۇن، ئىسىملىرىنى بەرسۇن. مەن شۇ سىلەرنىڭ ئىسىملارنى شۇلارغا بەرمەكچى. شۇلار سىلەر بىلەن ئالاقە قىلىدۇ. نېمە قىلىدىغىنىڭلارنى، نېمە ئۇلار دەپ بېرىدۇ سىلەرگە. قانچە ئادەم كېرەككەن؟ ھە؟ قانچە ئادەم كېرەك؟ قانچىلىك جىق بولسا مەيلى. ھازىر بىزدىن مەسىلەن دەيدۇ، 15-20 ۋولونتېر تېپىپ بېرىڭ، مۇشۇ يەردىن تېپىپ بېرىڭلار دەپ بىزگە. بۇ يەردىن بىر 15-20 ئادەمنى بۇ يەردىن تاپساق، بىز چۈنكى بۇنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن بىللە تەشكىللىگەچكە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلىسىلەر، ھەم جەنېۋادا، ھەم بريۇكسېلدە بۇ نامايىشنى ئۆتكەزدى. ئۆزىمىزنىڭكى ئايرى بىر كومىتېتى بار. شۇ كومىتېتنى قايتا جانلاندۇرىمىز. جانلاندۇرۇپلا شۇ كومىتېت يەنە بۇ ئىشنى ئېلىپ بارىدۇ. ئېلىپ بارغان بىلەن ئۇلار كەلگەن چاغدا بۇ يەرگە 4-ئاينىڭ 6سى كەلمەكچى، 5ى، 4ى مۇشۇ يەردە بولىدۇ. ئۇلار بولغان چاغدا بۇنىڭكى، ئۇلارمۇ ئۇ يەردە رول ئالىدۇ. شۇنىڭغا ئۇ بىر 20-30 دانە ئۇ ياقتىن كېلىدىغان ۋولونتېر بار. مەيەردىن بىر ۋاشىنگتوندىن بىر 20 دانە، 15-20 دانە ۋولونتېر بولسا، بۇ ناھايىتى ياخشى بولىدۇ. چۈنكى سېكيۇرىتى ناھايىتى مۇھىمكەن. شۇنىڭغا بۇلار ھەممىسى مۇشۇ سېكيۇرىتى ئىشلىرىغا، بىخەتەرلىك ئىشلىرىغا مەسئۇل قىلىدىغان، تەشۋىقات ۋارىقى تارقىتىدىغان بۇ ئىشلارغا، شۇ تەشكىلاتلارغا مەن تونۇشتۇرۇپ قويماقچى. ئەمما ھازىردىن ئەمدى بۇ يەردىمۇ ئۇقتۇردۇق، ئۆكۈنكى نامايىشتىمۇ ئۇقتۇردۇق. ھازىر ھەممەيلەن شۇ 4-ئاينىڭ 6سىغا بىر ھەممەڭلار بىر تەييارلىق قىلىپ قويۇڭلار. يېقىنلىرىڭلارغا دەڭلار. شۇ ھازىر دېگەن مانا بىر يېرىم ئايدەك، بىر يېرىم ئايدىن ئوشۇق ۋاقىت بار. شۇنىڭغا ھازىردىن شۇ كۈنى 4-ئاينىڭ 6سىغا ئۆزىنىڭكى ئىشلەۋاتقان يەرلىرىدىن رۇخسەت ئېلىپ قويسۇن. ھېچكىم قالماي ئەمدى. باشقا چەت ئەللىكلەر شىكاگودىن، تېكساستىن، شۇ يەردىن، بۇ يەردىن، مەسىلەن، شىكاگودىن ئاپتوبۇسلار بىلەن كېلىدىكەن. مەسىلەن، ئەمدى مۇشۇ ئەتراپتىكى باشقا شتاتلاردىن كېلىدۇ، باشقا مىللەتلەردىن كېلىپ، بىزنىڭكى نامايىشقا، بۇ يەر خىتايغا قارشى نامايىشىمىزغا قاتنىشىپ، ئۆزىمىزنىڭكى ئادەملىرى مۇشۇ ۋىرجىنىيەدىكى، مەرىلەنددىكى، DCدىكى ئادەملىرىمىز چىقماي قالسا، بۇنىڭغا ناھايىتى ئۇيات بىر ئىش بولىدۇ. شۇنىڭغا ھەممەيلەننىڭكى مۇشۇنىڭغا تەييارلىق كۆرۈپ قويۇشۇڭلارنى سىلەردىن تۆۋەنلىك بىلەن سورايمەن. رەھمەت.